আসসালামু আলাইকুম, উম্মিদলারাম টুল মিনাওয়াল বখের রোজোড়ে গ্রাম গতন কো শালামা রোজারা ও রওয়ানি ইনশাআল্লাহ নন বিয়াদ জুমিয়া রোজ দা টুলু মিনাওয়াল তা জুমা মুবারক ও ইনশাআল্লাহ মুজ লাজু মুনস কো ও বিয়াব ইনশাআল্লাহ কলি দাজু কলি গিনন দা রোজে মাতি প্রোগ্রাম দে মলগরি বটুল রায়ো জি কিউ গাপ শপে ম লাগা ও দাস্তা বা রোজে মাতি প্রোগ্রাম ম খাই খান ব্লগ গোরে খ জবরদস্ত খ কোলে minutes later او بخير سنه خي ساتونه خدي ردي برابري موسم ډیر زبردست خلې پېښور کینن بیا پی ڈی اے بلڈنگ دی او دا زما چپل دی রেদান লাগিয়ে গাড়ি সাফা কী সহ আছে গাড়ি সঙ্গে তৈরি সে মুঙ্গ বুঝু নন ইনতহাই ডি রতে জা হাওয়ারা ও ওড়া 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 ফের কে রাবা ইউ সিগা ইনতহাই ডি রতে জা হাওয়া দনন ও লকলা দি হাওয়া উদরাই কি জামুং গফতারি ডি রাবা আরাম মানতে তাও গোরা ওহো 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 ورز د سیدا او موسم خخ کولې د خزبردست ان شاء الله زم چې دلته افطاری مونږو کو دیږي کې دریا مونږ واچو دلته کې او دلته مونږ افطاری کو دیږي کې دازي بلا برنده به سید په برنده کې مونږ افطاری کو دا دو زینه به سلیټ کو نو د دو زینو کې مونږ افطاری کو سیدا او بل څه کم یو دی بس وځو هغه ولاړ استنټ پر ولاړ یې پیر صاحب راو پیر صاحب بالکل موسو মাশাআল্লাহ ডের জবরদস্ত সেন্দ্রি দা খকলে তোল বরগরি রাও দিউ সাইদা মুন জমো কড়ো বাহারম চাকারু আলো গরজু রা গরজু ওস ওয়াপস জু উজরে তা জান রসাও
اول تا پنور گپ شپ لگا ماجیگر کے ماشومان والی بال لگا دلتا یرا والله بس راغو ان شاء الله اوس چکم یو دے راغو مجریتا او خون مزید رورا دا خواگانی او خواگ یاران دوستان دی او مزید چرچی دی او فراکونه بیخا کله ټیم بغشتا هوا ډیر تیزه اوچالی دا داغه د وجه چکم یو دی مونږه صفائی کړي واخو دوباره بیا برانډا غند ها چرامت خلکو وینی بس ټول دل سره دل وساک دي نور څه نشته بس خو امیر صاحب سپیشل چولی امیر صاحب واسه بیا خو صحیح ده A few minutes later hola gawa ډاکټر صاحب لیر شو قربان لیر شو ښا څوک لیر شو سبا ستاسو لیر شو زه کوم خیر دی نو خو کاروباري سړی نو ته دا خوشاله ته ګوزګاري پهلوانه کار به کار به کړي بلند بلند درته کوم ته سلام ورکړه سلام ته یو پکې هم دام واري جی ورکلا وو کپ لار سوکھ تیری کی نو روزے مات لبرا جی پوچھو آپ خیر راجا روزے مات ہو زفرو جی نی سمجھانا نا تد تا جدو مسکا وچی اوزے شنا ماشاء اللہ منگا منظنوں کو امین جان صاحب پاتے منزلا نہ دے کڑے سردار ماما اور مرزا صاحب مکمل خٹکی لنن والے اور کڑے آمین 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 اور زی بکلا دارا تو اختر نواز واپس جی ان شاء اللہ وزا خرم سرے یا روجے ماتے حکم ہاں ٹول پخلے کڑے رشتہ جان لو ٹول پخلے ماشاء اللہ بسے تاسی پخلے گور دو گورا ٹول رامت کڑے ہاں ٹول ٹول لوکاٹ راغلی ہاں مجھے پلٹن روڑی دی ماں ماشاء اللہ یار لوکار دم رکھوا گئی تم خوش خاندہ گانے کو لوگ دم رکھوا گئے لوکار تھی دیکھو
دل دخل تکڑو خان مکمل لر سے خالی کڑی ہاں وہ تلک کمزور ہاں اللہ دے لے سے کو وسیلہ دلی پخلی کو وسیلہ دلی کے وزاری کو وسیلہ یا اللہ تم دے خیر و توفیق رکھ یا اللہ دا روزن دی مولا فرضی ہو جاوا فرضی روز جمعہ تکڑا اور یا اللہ بغیر سریا کرے یا اللہ بغیر سریا کرے یا اللہ تم ترحم اور فضل و نصیب کی بچوں کا خیر پیش کی اور کل مرگی آباد اور شاد کی ماشاء اللہ اللہ تعالیٰ دی زمدہ اتفاق امداز قائم و دائم ساتھی پھر شیبا مزیو کا دیرہ مزیو کا ستاں یو جہان مانا چمولا رائے گے ماشاء اللہ موسا رو جیماتی امو کو اور ماشاء اللہ گورا پھر شیبا پھر شیب سر رابطہ کا وہی سیدہ چھ سمرہ ہم دا المونی امکاری کا نا ہر جی کی پہ تباد پڑی چھ پشاور کی بھی پھر سے سر رابطہ ضرور کا وہی چسہم بھی چسہم بھی خاک کور کی دا ششے حوالے سرکار بھی المونیم والا نو آگا پھر سے سر رابطہ کا وہی الوانا مزاو کا کہنا ہے روجے ماتھی ڈیرے مزاو کا حق صحیح خبر ہوگا بس صحیح خبر مزاوکا لگا کڑے رہا زبردست شملی درا ما جونس کلی دا خبر یا شملی نے رشی کور اس ملدی اس تو نہیں دو سڑے گیر شو روڑا منگس کو کام منگس کو شملی دی شملی دی رشی اس ملدی دی خیر دے اس روڑا ومس پی اس کو منگ نہ تیاری خونے دی اس نظر لگی تو بچول لو خلا یوڑ ترستخان مکمل خالی شو ہاں زبردست دو جگہ یو خدا روجی ماتے ہر سمنگو شو صفائی مو شو سیدا چکل ہم تاسو چر تلار شی روجی ماتے ہو کئی یا تاسو خورا کو کئی روجی نہ علاوہ نو غسی بیا صفا کا وئی مکمل درستخان کا تاسو لگولی وی صفائی او کئی او بیا غین آباد ٹول کئی سیدا خپ طریقہ اصل کی دا پوجرا کیوں نہ مونگا سگا صفائی او بلکہ خودی شیم نہ سوبتی نو ریو کلک احتیاط کول پکا کار دی کور کے ما زکا چی روجا دا یو انسان بوجنا دے پکا بالکل دا خیر اثر دا درستخان سم ڈکو بالکل اور دا خیر اثر او پورا شنی گورا ٹھولے پہلے ماتے کی شینی کاور وڑا صحیح دا کنا دولس پہلے راخستے وی او باقی سو بات شو شینو او پہلے پکی مات شو پنجے روڑے خدا او گوری خا بس دوست اللہ خیر کینو شینو سخبل آمدہ کی راگے سخبل آمدہ کی راگے کور گیر خیر نشتا دے شو پنجے آو بے روڑے ماشاءاللہ بو آچا لے رو را سی خبری خونی آگا گورا کر خوری امین جانا بوتل ام پاتش پہ رو رہا سبا بوشی سبا چرتا مل مانا رہا جی نا نا بس کیر خرو کی اس دا کیر ٹیم دے ادلا پا خیر رہا ہے ادلا خی جوڑے بس دا ویڈیو کے مونگ سر راگی بیا خود تا مونگلا نرازی ثبوت تی مونگ سر اپرو دی دا پیر سیب دا وجہ راگی مونگلا اولا کا کیر روڑی کا نسی ساک دے ملگری روان شو واپس نش پہ یول اس بجی دی سیدہ 11 بجی دی واپس جی کوئی بس پشنامے در سره نکو مار دی پشنامے را سره نکو پشنامے با کورتا ورسا وای سیدہ جی بس جی ما سره چې ملایوی کی کیمرہ کی برازی جی جی په مخم خا په مخم خا پشنامے با کور کیو کی سیدہ آو جی آو دشی نیا لاڑو یا ور دیو ٹپو دو بس زا ہاں